السلام عليڪم دوستو جيئي سنڌ جيئي سنڌو دريا دوستو استاد هڪ عظيم پيشو آهي استاد هڪ سماج جو عظيم فرد ٿيندو آهي استاد جي وڏي عزت ٿيندي آهي اسان جي سماج ۾ بهرحال اهو گهڻي ڀاڱي ماڻهن کي تڏهن ياد ايندو آهي جڏهن استاد جي تذليل ٿيندي آهي. عجيب سماج آهي سائين. اسان جا ماڻهو يا ته استاد جي پاڻ ئي تذليل ڪندا رهندا آهن، ان جي خلاف گهٽ وڌ ڳالهائيندا رهندا آهن، سوشل ميڊيا تي ڪٿي ڪنهن عام ڪچهريء ۾ وڊيوز به ٺهنديون رهنديون آهن، پر وري جيڪڏهن ڪو ٻيو استاد جي ڪا تذليل ڪري، اهڙي ڪا ڳالهه سامهون اچي ته پوء وري سڀ ماڻهو استاد جي عظمت جا امين ٿي ويندا آهن، استاد جي عزت ۽ ان جي مان مرتبي تي ڳالهائيندا آهن. بهرحال ڪالهه ننگر پارڪر ۾ واقع government higher secondary school Dano Dhandhal ۾ جيڪو واقعو ٿيو اهو توهان مان يقينن ڪنهن کان ڳجهو ڪونهي. هينئر نائين ڏهين جا امتحان هلي رهيا آهن. اهي امتحان ڪيئن ٿيندا آهن ان تي به ڳالهايون ٿا پر اڄوڪي هن مختصر گفتگوء ۾ هن واقعي تي ۽ هن واقعي بابت جيڪي ماڻهن جا سخت رد عمل سامهون اچن پيا انهن تي ڳالهائينداسين ۽ ۽ آخر ۾ آئون خاص طور تي جيڪي اسان جا نوجوان دوست آهن نوجوان استاد صاحبان جيڪي ميرٽ تي ڀرتي ٿيل استاد آهن انهن سان پنهنجي دل جي ڳالهه ڪندس. سو سڀ کان پهرين ته هن واقعي کان پوء جيڪي خاص رد عمل اچن پيا جيڪي منهنجي نظر مان گذريا آهن سي چار آهن. جيئن سڀ کان پهرين ته اهو ٿو اچي ته بابا هيء جيڪو آهي سو هن واقعي تي ايف I R ڇو ڪونه ٿي ٿئي؟ ته سڀ کان پهرين ته جيڪي هي رد عمل اچن پيا ان واقعي کان پوء انهن کي ڏسي لڳي ائين ٿو ته هيء واقعو ڄڻ ته سنڌ ۾ ڪونهي ٿيو، شايد هي ڪو فنلينڊ ۾ يا اٽلي ۾ يا آمريڪا ۾ ٿيو آهي جو ماڻهو ايترو پريشان ٿي ويا آهن. دوستو هيء سنڌ آهي. هاڻي توهان جا رد عمل جيڪي اچن پيا دوستن جا اهي سڀ کان پهرين ته ايف I R ڇو ڪونه ٿي ٿئي؟ ته سائين منهنجا هيء ته هڪڙي ٿپڙ جو معاملو آهي ۽ منظور جوڻيجي تي توهان ڳالهايو ٿا، ڇا علاؤالدين جوڻيجو توهان کان وسري ويو ڇا؟ لاش چئن ڏينهن تائين روڊن تي رلندا رهيا پر ايف I R بالاخر ائين نه ٿي سگهي جيئن وارثن چاهي ٿي. ته ايف I R ته کان اڳ ۾ شايد ڪوئي ٻن ڪلاڪن جي اندر هيء معاملو ئي ختم ٿي چڪو آهي. راضي نامو ٿي چڪو آهي جيڪي مون تائين خبرون پهتيون آهن. ته اهو جيڪو ايف I R هن اسان جي سماج ۾ ايف I R هڪڙو ته ٿيندي ڪونهي ۽ جيڪڏهن ٿيندي آهي ته اها ان جي مرضي سان متاثر جي مرضي سان ته ٿيندي نه آهي جنهن کي پاڻ قانوني ايف I R چئون. ٻيو جيڪو جيڪو اچي پيو رد عمل سامهون ته استاد تنظيمون جيڪي آهن سي خاموش آهن. ته دوستو استاد تنظيمون خاموش آهن سائين منهنجا هيء ڪو مراتن جو ته معاملو آهي ڪون هيء ڪو الائونس جي ته ڳالهه آهي ڪان جو استادن جو الائونس وڌرائڻو آهي ڪون سو باقي هي ته آهي سادو استادن جي عزت جو مسئلو هڪڙي استاد جي عزت جو معاملو آهي سو ان جي ڪري جيڪا استاد تنظيمن جي اسان وٽ تاريخ رهي آهي، جيڪا ڪارڪردگي آهي ته اهي استادن جا جيڪي به پئسي جي معاملي سان جيڪي رليٽيڊ اشوز هوندا آهن انهن خلاف ته آواز اٿارين ٿيون پر استاد تنظيمون اسان جون استاد جو جيڪو پيشو آهي ان جو تقدس ان جو ڀرم ۽ ان جي جيڪا اهميت آهي. جيڪڏهن ان تي ڪا ڳالهه اچي يا انهن جي عزت ۽ وقار تي ڪو حرف اچي ته پوء اهو انهن جي آئين ۾ اهڙو ڪو به نقطو شامل نه آهي. سو بهرحال اهي خاموش آهن. ۽ توهان ته استاد تنظيمن جي ڳالهه ٿا ڪريو، توهان کي حيرت نٿي ٿئي ته جيڪا معافي دوران جيڪا وڊيو جيڪا سامهون آئي آهي ته ڪيترا استاد آهن جيڪي گڏ ويٺا. ڪو هڪڙو استاد آهي جيڪو ونود جي وارثي ڪري، جيڪو اٿي بيهي چوي ته نه اهو غلط آهي، هي بلڪل جيڪو آهي سو اسان کي قابل قبول نه آهي. انهن ۾ سينيئرز به آهن ۽ سينيئرز آئون ڏسان پيو ته انهن کي ٻانهن مان جهلي ۽ جيڪو آهي سو اهو خير جو ڪم ڪن پيا. جڏهن ڌر ڌڻي جتي جاء جتي باهه ٻري ٿي اها ئي جاء نٿي جلي ته پوء مٿي ويٺل ماڻهن تائين جيڪو آهي سو رڙيون ڪرڻ دانهون ڪرڻ اهو عجيب ٿو لڳي. بهرحال ته اهو ٻيو رد عمل جيڪو آهي سو اهو ٿو اچي جيڪو به پنهنجي سماج ۾ بهرحال بي معنيٰ آهي ۽ ان کان پوء جيڪا ٻي ڳالهه ڪئي ٿي وڃي ته آئون سمجهان ٿو ته چون ٿا ته سردار شاهه جيڪو آهي سو ان جو نوٽيس وٺي. سردار شاهه تي ماڻهو ڪاوڙيا ويٺا آهن ته اهو ايڪشن ڇو نٿو کڻي. ته آئون ته توهان کي اهو ٻڌائڻ ٿو چاهيان ته سردار شاهه کان پهرين ٻين ماڻهن ايڪشن کڻي ڇڏيو آهي. انهن اهڙو ايڪشن کڻي ڇڏيو آهي جو سردار شاهه صاحب کي زحمت ڪرڻ جي ضرورت نه آهي ۽ اهو اهو آهي ته ڪجهه ئي ڪلاڪن جي اندر ٿاڻي تي راضي نامو ٿي چڪو آهي، ڌريون کير کنڊ ٿي چڪيون آهن، سو ان جي ڪري هاڻي هي معاملو بهرحال اهڙي ڪا اهميت نٿو رکي جو سردار شاهه جي ڪن تي ڪا جونء سري. ۽ ان کان ۽ جيڪو چوٿون جيڪو رد عمل آيو آهي سو اهو آهي ته هي جيڪا ويڊيو ۾ اسان معافي ڏسون ٿا سا اسان کي معافي نٿي لڳي ته سائين منهنجا معافي کي ڪي سنگ ڪونه ٿيندا آهن ۽ اوهان شايد سمجهي رهيا آهيو ته توهان ڏسو توهان شايد اهڙي معافي طلبي رهيا آهيو جو هڪڙو استاد هڪڙو شاگرد جيڪو آهي سو استاد کان معافي وٺي. ته منهنجا دوستو هيء هڪڙو جوڻيجو آهي جيڪو مينگهواڙ کان معافي ٿو وٺي، اها اهڙي ئي وٺندو. هڪڙو بااثر ماڻهو آهي جيڪو هڪڙي عام ملازم کان معافي وٺڻ جي نوبت اچي وئي آهي ۽ وڏي ڳالهه جنهن معاملي تي هي اشو ٿيو آهي اهو معاملو ان تي به ته ڳالهايو نه. هڪڙي عام سر عام ڪاپي هلي ٿي. هڪڙو عام معاملو آهي ته جام سارا ظاهر آهي ته توهان پاڻ ٿورو تصور ڪريو ته هڪڙي شاگرد کي منظور جوڻيجي کي جيڪڏهن اهو اندازو هجي ته هيء جيڪو آهي سو ڪاپي خراب ٿيندي آهي ڪرائڻ ۽ ٻئي جي جاء تي ويهي پيپر ڏيڻ اهو تمام غير قانوني آهي ان جي ڪا به سزا ٿي سگهي ٿي ۽ ڪوئي مون کي اٿاري به سگهي ٿو ڪوئي مون کي ٻانهن مان جهلي ٻاهر ڪڍي سگهي ٿو يا ڳالهائي سگهي ٿو ته پوء ڇا هو ائين ڪري؟ ڪنهن به صورت نه. توهان سڀني کي اسان سڀني کي خبر آهي ته هتي امتحان خبر اها ٿي هلي ته امتحان دوران جيڪو آهي سو ڪاپي جي معاملي تي ۽ هڪڙي جيڪو آهي سو شاگرد هڪڙي استاد کي چماٽ هنئي. بابا حقيقت پسند ٿيڻو پوندو نه امتحان هوندو آهي هتي ۽ نه ئي امتحاني مرڪز هوندو آهي ۽ امتحان جي دوران ته بهرحال استاد استاد هوندا ئي ڪونهي جيڪڏهن توهان بورڊ جي امتحانن جي ڳالهه ڪريو ٿا ته هنن امتحانن ۾ ته استاد ويچارو سهولتڪار هوندا آهن جيڪي هڻ وٺ کي لڳا پيا هوندا آهن تقريبن هن جو پيپر نه رهجي وڃي هن جو نه رهجي وڃي هن کي سوال ٻڌائڻ هن کي سوال ٻڌائڻ هن جي هيلپ ڪرڻ هن جي ڪرڻ اهو ان کي مدد چوندا آهن. غلط العام آهي مون کان به نڪري ٿو وڃي ان کي مدد سمجهيو وڃي ٿو اسان جي سماج ۾ پنهنجو نه رڳو استاد والدين گڏجي آفيسر گڏجي اها ڳالهه سردار شاهه کان ويندي جيڪو آهي سو ڪنهن اسڪول جي پٽيوالي کان ويندي ڪنهن پيرنٽ تائين اها ڳالهه جيڪو آهي سو لڪل ٿورئي آهي بورڊ ۾ مارڪون وڪامن ٿيون ڇا اها ڳالهه لڪل آهي ڇا؟ ته پوء جڏهن پيرنٽس ۽ استاد ۽ سڀ جيڪو آهي سو ان ڳالهه تي ايگري آهن ۽ پوء ائين امتحان ورتا ٿا وڃن ته پوء ظاهر آهي ته هڪڙو 14 15 سالن جو ٻار آهي اهو جيڪڏهن سمجهي پيو ته سڀ ائين ٿا ڪن، اهو جيڪڏهن ان کي اها به خبر هوندي ته چار ٻار ٻيا به آهن جيڪي ٻين جي جاء تي ويهي اهي جيڪو آهي سو پيپر ڏئي رهيا آهن ته پوء آخر مون ڪهڙو ڏوهه ڪيو؟ آخر هڪڙو استاد استاد بلڪه هڪڙو ملازم مون کي ڇو ٿو اٿاري؟ مون کي ڇو ٿو چوي؟ يقينن هو ان کي ناانصافي سمجهي ٿو تڏهن ئي آواز اٿاري ٿو ۽ پوء ظاهر آهي ته ڪجهه ان ۾ تربيت جو به معاملو هوندو آهي، ڪجهه اسان جي سماج جيڪو آهي ان جي اسٽيٽس جو به مسئلو هوندو آهي. ممڪن آهي ته هن ائين سوچيو هجي ته هي مينگهواڙ جيڪو آهي سو مون کي اٿاري ٿو. ممڪن آهي ته هن ائين سوچيو هجي ته مون کي، مون وڏيري جي پٽ کي مون کي اٿاري ٿو. اهي شيون ٿي سگهن ٿيون. اهي شيون نيچرل آهن. اسان کي حقيقت پسنديء تي اچڻو پوندو. گهٽ ۾ گهٽ اسان کي ايماندار ٿي معاملي کي ڏسڻو پوندو. هي معاملو ٻاهرين ملڪ ۾ ڪونهي ٿيو، هيء سنڌ ۾ ٿيو آهي ۽ سنڌ جي صورتحال حقيقي اها آهي. سو بهرحال اهي جيڪي به رد عمل آهن، مون کي حيراني ٿي، ٿورو دير اڳ ۾ مون ڏٺو پئي ته ميرپورخاص ۾ ڪلارڪ جيڪا ايسوسيئيشن آهي اها احتجاج پئي ڪري. ۽ استاد تنظيمن جي بهرحال اهڙي ڪا ڳالهه نه آئي آهي. اخلاقي طور تي آئون به اوهان سان سهمت آهيان ته توهان ٿورو تصور ڪريو ته ڪيترا جيڪي موبائل فونز جيڪي آهن سي ٽيبل تي ڏيکاريا ٿا وڃن وڊيوز ۾ جيڪي پنهنجو جيڪا ميڊيا رپورٽ ڪري ٿي. هيڏا ڏهرڪي ۾ ته پنجاب جا شاگرد پيا امتحان ڏين ڀائي. هاڻي اتي جيڪڏهن توهان هڪڙي ڇوڪري کي توهان چئو ٿا ته توهان اسٽينڊ اپ ٿيو ۽ توهان ڇو پيا ائين ڪريو ته پوء ڄاڻي وٺو ته اسان کي ٿورو حقيقت پسند به ٿيڻ گهرجي. هينئر مون کي جڏهن ان معاملي جي خبر پئي ۽ مون جڏهن اڄ معافي جي وڊيو ڏٺي ته مون هڪدم سائين ونود صاحب جو سان رابطي جي ڪوشش ڪئي. بهرحال مون کي رابطي جو نمبر ته ملي ويو پر سائين جو نمبر بند هو. بلڪل بند ئي هوندو ۽ ٿي سگهي ته منظور جوڻيجو جو کليل هوندو ڇو ته ان کي ماڻهو مبارڪون ڏيندا هوندا ۽ ونود صاحب جو بند هوندو ڇو ته ان کي ماڻهو چئي رهيا هوندا ته تون ته چريو آهين تو ائين ڪيو ڇو؟ تنهنجو ڇا وڃي؟ تو بلڪل غلط ڪيو آهي. تون ڪير ٿيندو آهين ڪاپي کي روڪرائڻ وارو؟ تون ڪير ٿيندو آهين شاگردن کي ريپليسمينٽ کي ختم ڪرڻ وارو؟ تون ته هڪڙو ملازم آهين. تون ڇا ٿو ڪرين؟ هي هيڏو سارو سسٽم آهي ان جي سامهون تنهنجي ويليو ڪهڙي آهي؟ تون ڇا ٿو ڪري سگهين؟ ۽ تو اهو غلط ڪيو. نه تون ائين ڪرين ها نه ائين ٿئي ها. سڄي سنڌ ۾ ٿئي ٿو، هر جاء ٿئي پيو. ظاهر آهي ته ان کي ائين چئي رهيا هوندا ۽ پوء هو پنهنجي ئي پگهر ۾ ٻڏي رهيو هوندو. هو تمام گهڻو شرمسار ٿيو هوندو. هو تمام گهڻو پريشان ٿيو هوندو ته آخر مون ائين ڇو ڪيو؟ سو هو پنهنجو سر لڪائڻ ۾ پورو هوندو ويچارو. سو بهرحال آئون ڳالهه کي مختصر ڪندس پنهنجي کي ته هڪڙو ته هي جيڪي واقعا آهن انهن تي اسان کي سنجيدگي سان جيڪي زميني حقيقتون آهن انهن کي نظر ۾ رکي سوچڻ گهرجي. باقي جيڪڏهن استاد جي عظمت جي ڳالهه ٿا ڪريو ته سينيئرس جيڪي ٽيچرس آهن سي ته ان سسٽم سان ويچارا جيڪي پڙهائڻ چاهين ٿا يا جيڪي نٿا به چاهين اهي هلي چڪا آهن. پر جيڪي توهان نوان استاد آهيو ڇو ته آئون ڏسان پيو ته ونود جيڪو آهي سو جونيئر ٽيچر آهي هو ايترو پراڻو نٿو لڳي هو ميرٽ تي ڀرتي ٿيل استاد آهي ۽ هن چاهيو هوندو ته ائين نه ٿئي ته بابا جيڪي به ٽيچرس آهيو توهان مهرباني ڪري جيڪڏهن واقعي توهان سمجهو ٿا ته استاد جي ڪا عظمت ٿيندي آهي ته سڀ کان پهرين ته توهان پاڻ پنهنجي عزت ۽ عظمت کي سڃاڻو. سستي جو سودو نه ڪريو. ڪڏهن به پاڻ کان ننڍي سطح جي جنگ يا پاڻ کان وڏي سطح جي جنگ نه وڙهو. ماحول کي ڏسو، معاملات کي ڏسو. هينئر جيڪو استاد جيڪو ڪجهه ڪري سگهي ٿو پنهنجي عزت کي بچائڻ جي لاء خاص طور تي جيڪو آئون توهان کي خاص طور تي جيڪي نوان ۽ ميرٽ تي ڀرتي ٿيل استاد آهن انهن کي آئون ٻڌائڻ چاهيندس ته بابا! توهان جيڪي هي امتحاني ڊيوٽيز ٿينديون آهن توهان انهن انهن ڊيوٽين کان هٿ ڪڍو، توهان پنهنجا نالا نه ڏياريو، توهان هي ڊيوٽيون نه ڪريو. بورڊ جو معاملو آهي، بورڊ جو مسئلو آهي امتحان وٺڻ، هن جو معاملو آهي، هو پاڻ ئي پنهنجا انويجيليٽر مقرر ڪندي. ٻيون به ته ٽيسٽ وغيره ٿين ٿيون نه، اين ٽي ايس جون ٿين ٿيون، آئي بي اي جون ٿين ٿيون، ٿرڊ پارٽي وٺندي آهي ته هو پاڻ ئي وٺرائيندو. توهان پنهنجا نالا نه ڏيو، انهن کان انڪار ڪري سگهو ٿا، اهو توهان کي رائيٽ آهي. توهان بورڊ جي پيپرس ۾ انويجيليٽر جي ڊيوٽي نه ڪريو. توهان اهو ڪري سگهو ٿا. ٺيڪ آ، هي سال نه ته اڳئين سال توهان گهٽ ۾ گهٽ ائين ڪريو. ان سان ڇا ٿيندو؟ سڀ کان پهرين ته جيڪو توهان هي مدد جي نالي تي جيڪو ڪاپي ڪلچر جو حصو ٿيو ٿا ته يار مدد ناهي، مري هر ماڻهو کي انفرادي جواب ڏيڻو آهي. اسان جي جيڪا ذميواري آهي اسان ڪوشش ڪريون ته پنهنجي وس آهر ان کي نڀائڻ جي ڪوشش ڪريون ته گهٽ ۾ گهٽ توهان اهو ڪري سگهو ٿا پنهنجي انويجيليشن ۾ ڊيوٽي نه لڳرايو ڪنهن به ڪاپي ڪلچر جي گروپ جو حصو نه ٿيو جي ڀائين جوڳي ٿيان ته سڱ سڀيئي ڇن. بابا استاد ٿيو ٿا ته پوء ائين نه سوچيو ته ڀائٽيو ٿو امتحان ڏي، ڀاڻيجو ٿو امتحان ڏي، منهنجو پٽ ٿو امتحان ڏي، نه. جي ڀائين جوڳي ٿيان ته سڱ سڀيئي ڇن. ڇند ڇڏيو. آزاد ٿيو، پنهنجي مرتبي کي سڃاڻو. خاص طور تي ميرٽ تي ڀرتي ٿيل استاد توهان ائين ڪري سگهو ٿا. ائين جيڪڏهن توهان ڪندؤ ته يقين ڄاڻو توهان توهان جو مورال بلند ٿيندو. گهٽ ۾ گهٽ اها زنجير ڪاپي ڪلچر جي اوهان کان ٽٽندي. سرڪار ته هڪڙي منٽ ۾ ٽوڙي سگهي ٿي. صرف چوڻ جي دير آهي. سرڪار کي سگهه آهي. اها چئي سگهي ٿي ته بابا صرف زبان سان چوندي نه ٿئي بس ڪونه ٿيندي. پر بهرحال توهان ۽ اسان جيڪي سنڌ جا استاد آهيون، توهان ۽ اسان کي حقيقت پسنديء کان ڪم وٺندي اسان کي ڇا ڪرڻو آهي، اهو ڪم ڪرڻو آهي. اسان ان سسٽم سان وڙهي نٿا سگهون. اسان وڏيرن جي آڏو اسان ڪوئي ڏنڊا نٿا کڻي سگهون. اسان جيڪو آهي سو ڇا ٿا ڪري سگهون؟ ٿپڙون کائڻ کان، خوار ٿيڻ کان بهتر آهي ته اسان اهڙي ڊيوٽي ڪريون ئي ڇو؟ اهو بورڊ جو مسئلو آهي، بورڊ امتحان وٺندو آهي. اهو استادن جو مسئلو مطلب اسان جو مسئلو نه آهي. سو ان جي ڪري توهان پنهنجي ڊيوٽي کان انڪار ڪريو. هن سال جيڪڏهن توهان نالا لکرائي ڇڏيا آهن ته it's okay توهان لکرائي ڇڏيا پر نيڪسٽ ايئر ڪيئر ڪريو. ياد رکو توهان پڙهائيندؤ، توهان پڙهائيندا به آهيو، پر توهان جيڪڏهن هنن ڏينهن ۾ ڪاپي ڪلچر جو حصو ٿيو ٿا ته شاگرد توهان جي عزت نٿا ڪن. ڪنهن به صورت ۾ توهان ڪيتري به مٿا ماري ڪريو پر شاگرد سامهون ويٺل اهو ئي چوي ٿو ته اهو ئي ته استاد سڀاڻي مون کي ڪاپي ڪرائيندو، اهو ئي ته مون کي واٽس ايپ گروپ تي سوال موڪليندو، اهو ئي ته مون کي ايم سي ڪيوز ٻڌائيندو، اهو ئي ته منهنجي مدد ڪندو، مدد ڪندو. ته هاڻي توهان جيڪو آهي سو اهو ٻار جيڪو آهي سو توهان جي عزت نٿو ڪري، اهو ٻار جيڪو آهي سو ڌيان سان پڙهائي نٿو ۽ توهان کي پڙهائڻ ۾ ڏکائي ٿيندي آهي. ڪلاس روم ۾ 50 شاگرد هجن ۽ ٻار جيڪي آهن سي 10 کن جيڪي آهن سي ڌيان سان پڙهندا هجن ۽ باقي سڀ سوچيندا هجن ته اسان به هونئن پاس ٿي وينداسين، اسان هونئن پئسا ڏئي به نوڪريون مارڪون وٺي وينداسين ته بابا ۽ اهي ئي استاد ڪاپيون ڪرائيندا ته هو توهان کي ڌيان ڪونه ڏيندا. پنهنجي جيڪڏهن عزت گهورا آهيو ته هي چماٽ ڪو اشو ڪونهي، اصل چماٽ هو آهي ضمير جي چماٽ. جڏهن توهان ان سسٽم جو حصو ٿيو ٿا ته ڇا توهان جو ضمير توهان کي چماٽ نٿو هڻي؟ ڇا اها توهان کي ٻڌڻ ۾ نٿي اچي؟ ٻين تي ڏوهه نه ڏيو، سسٽم تي ڏوهه ئي نه ڏيو نه ته سسٽم ائين آهي. بابا توهان جيڪو ڪري سگهو ٿا اهو ڪريو ۽ ان بابت توهان کان پڇاڻو ٿيندو. قبر ۾ هر ماڻهو انفرادي طور تي هوندو آهي. توهان سسٽم تي ڏوهه نٿا ڏئي سگهو. بهرحال ڪاپي ڪلچر جي لاء ڪو به عذر ڪونهي. توهان محنت ڪريو اهڙا ماڻهو اهڙا معاشرا پيدا ڪريو جتي منظور جوڻيجي جهڙا شاگرد يا اهڙا نوجوان پيدا نه ٿين اهي استاد کي استاد سمجهن پنهنجي ڀرم کي سڃاڻو ۽ آئون وري به اهو چوان ٿو ته برائي مهرباني جيڪي امتحاني ڊيوٽيز آهن، جيڪي نوجوان استاد آهن، اهي ان ۾ پنهنجو نالو نه لکرائن، ڪاپي ڪلچر جو حصو نه ٿين ۽ نه ئي پنهنجو ڀرم وڃائن. استاد بيشڪ پيغمبري پيشو آهي، استاد پيغمبري پيشو آهي ته ڄاڻي وٺو پيغمبر اماڻيا ويندا آهن. ان جي ڪري آئون استادن کي بارها چوندو آهيان ته توهان ائين نه سمجهو ته توهان ڄاوا آهيو، توهان اماڻيا ويا آهيو. مهرباني ڪري هيء سسٽم، هي سماج اوهان کي بهتر ڪرڻو آهي، ان جي ڪري پنهنجي پاڻ کان بهتري جي شروعات ڪريو. ڳالهائڻ جي لاء گهڻو ڪجهه آهي، جام سارا اشوز به آهن، پر في الحال هي جيڪو واقعو ٿيو آهي، ان تي مون کي دلي طور رنج آهي. ونود صاحب آئون توهان سان بلڪل ڏک جو اظهار ڪريان ٿو ۽ ڪاوڙ جو به اظهار ڪريان ٿو. خاص طور تي مون کي تمام گهڻو افسوس ٿيو ته سمورو اسٽاف روم ڀريل هو پر ڪو به ماڻهو توهان سان گڏ بيهي نه ٿو پر بهرحال ڇا ڪجي هي سسٽم اهڙو آهي ان ۾ صرف اهو ڪري سگهجي ٿو ته اچو ته پنهنجو دامن بچايون استاد توهان پنهنجو دامن بچائيندو ته زنجير ڪاپي ڪلچر جي اتان ضرور ٽٽندي آخر ۾ وري به آئون گورنمينٽ کي اها گذارش ڪندس ته سائين سردار شاهه صاحب مهرباني ڪريو استادن جي وارثي ڪريو هي ڪاپي ڪلچر اسان جي قوم کي تباهه ڪري رهيو آهي ان خلاف ايڪشن کڻو بورڊ ۾ جيڪي مارڪون وڪامن ٿيون انهن خلاف ايڪشن کڻو سي پي اين جي معاملي کي بند ڪريو ته جيئن جيڪو آهي سو ٻار ميرٽ تي ٽيسٽ بيس تي ڪٿي سليڪٽ ٿي سگهن ۽ بورڊ جو ڪاروبار بند ٿي سگهي ۽ خاص طور تي آئون ته اهو به چوندس ته هيء جيڪا معافي آهي سا زبردستي وٺرائي وئي آهي سو زبردستي جن معافي وٺرائي آهي انهن خلاف ايڪشن ٿيڻ گهرجي ۽ جيڪو آهي سو ونود صاحب سان بهرحال انصاف ٿيڻ گهرجي ڇو ته توهان به ڏسو پيا ته هن سماجي دٻاء جي ڪري هن راضي نامو لکي ڏنو هوندو پر حقيقت ۾ هو راضي آهي يا ناهي اها ڳالهه ڪنهن کان ڳجهي ڪونهي. توهان سڀني جي مهرباني.